سلام علیکم. خب اومدیم در درس اخیرانی کورس HTML5. خب این درس کانتنت ساختنش میگیم و یکم تگی بخش مونده را простой HTML страницаш ما میدونیم الان اینجا комментарий ما گفته بودم ایناش просто زیادی چیزا من просто موندمش که من بفهم که اینجا хедер نیستگه نه блок хедер از یک لحاظ من میفهمم که اینا چیه. خب دیو یک تگی است که بلاک میسازه، یعنی بلاک چخیل بلاک من این خیل بلاک این خیل بلاک اینا در CSS میشه که در HTML هیچیشو نمیده، просто ایواز میمونی در CSS مثال این خیل خوزی که بیدستیم را رنگ موری خطش میتیو مثال رنگش میتیو فرقش میتیو. خب ID در CSS همیه که مثال ما با میخوایم نمی بلاک ازمینیت کنیم یکم کارش کنیم ما با همی نام ایدیش میتونیم که خیدر شبکه ساید میگن همین است. نو اینا شما باید میتونه که جوشتر نشن فرانده خیدر و ایدی یعنی که ایدی نام دادن، یعنی که یک کس میگه نام میده خیدر. خب اینش شبکه ساید فیلم اینش هم با مثل همی فقط اینجا منیو نمرایه و اینجا کامنتاری دم بودن سایتی منیو برای که وقتی بشنوسی که اینجا منیو انزیو که سایت اینجا میگیره. خب سیمش کانتنت اینه که کانتنت سایت اینش کانتنت اینش این چخیل است، یعنی که ما 4 تا ساختیم، یک تاش خیدر، دویمش منیو، سیمش کانتنت، چهارمش فوتر. نو من این خیل ساختمش. شما میتونید با دیزاین خطان قطع بسازید مثال این خیل مثال شما میتونید این خیل بسازید، یعنی دوتا منیو کانتنت یا اینکه مثال میتونید که این خیل بسازید بعضی سایت ها دیگه دارم منیوی بالا از با منیوی پایان شبکه چای بالا شبکه چای پایان و یک شبکه دیگر پایان دمیه بعد کانتنت بعد فوتر. این وابسته دیزاین شما فرق نداره. ما حاضر من فقط این خیلی ساختم نتی من این خیلی ساختم 4 بلاکی اساسی و نامشون بر ایدی قطعی دستیم. خب من تیار کردگیم علاقه منیو را ما چه خیلی باید بسازیم. اینجا من تیار کردیم کپیرار میکنیم پاسو و در داخلی همین میمونیم کپیرار میکنیم سیم. خب این همه دونیم که UL چیه ما گذاشته بودیم اسپیسیوکه یعنی که روی خط و اینوش گذاشته بودیم جای فهموندن دیگر نیست. اینجا مثال یکم آدرس بودیم بعدا توضیحش هیچ نیست. سابلاین هم یک فونکسیا داره و این وب استودیو هم یک فونکسیا را میکنیم، یعنی سابلاین در کنترل قطع میکنیم و وب استودیو آلت قطعی. یعنی که چیه این خیلی مثال شما استریل میشکای مرا بین من آلت اجا قدم انا بین دیتش 3 تا 4 تا 5 6 просто میتونی که ایستان گیریم، یعنی که استریل شما بسیمش و просто وزی پروماچن زیادی چکنش یعنی که ایجا ندروه. خب سخنید میکنیم پراورکا میکنیم مانا پراورکا کنیم منیوی ما برامد یعنی که یکم چیز نبرام مانا ما میدرویم یکم جو نمیدرویم برای که ما پروماچنی زیادش کنیم دیمش. خب دلشی ما ویدیو ما نمیگیریم ویدیو آودیو و سوی که ما درس پیشین کرده در داخل کانتنت میمونیم، یعنی که کانتنت جایی هست که گاهی منش میشه و دوشنبه 2019 را میگیریم و در فوتر میمونیم، یعنی که در فدوالی سایت و هر دیناش را میگیریم پاستا در شبکه سایت میمونیم سخنید میکنیم
проверка мекунем. Ман ҳарди ино дар шапкаи сайт шидам ва инаш меню як параблок ва ҳарди инош бошад дар контент ва поёнгӣ дар футер. ина ман чӣ хеле ки лози дар ҷо ишон додам. ина ба css мекунем ноиштемл қатъи анқадарш мешавад. хуб як теги дигар мондай ба мисли id аст ва мисол дар инҷо менависемш класс. классам ба мисли мисол ном мекунем. мисол номш мекунем add ё меню. хуб меню чӣ кореро ки id мекуна классам ба монанд яния фақат аз ино ду намуд мешавад. id мешавад класс дига ягон номи дигараш вуҷуд надорад. хуб классша бисёртар дар объектҳои худ истифода бурда мекунад. мисол шумо метавонед ҳам дар инҷа класс кунед ё ки просто так метавонед дар баъд аз ин ки ё ки дар add дода кунда мешавад ё ки метавонед дар инҷа ки ё ки просто метавонед дар инҷа ки яъне ки ҳар чизои да метавонед ки инора ҷои хурд бошад. а блокҳои калона бо id месозад. агар блокҳои калон класс қатъи месозем мешавад фарқ надорад. но беҳтараш ки шумо id қатъи месозед. но инаша ба ягон чиз изменӣ намешавад. ҳама чизам хел ҳаст. хуб ин ба дарси мо ба ҳамин курси html ба анҷом мерасонем. хуб агар шумо подписка карда набошед подписка кунед. ин як ёрдам аз тарафи шумо ба ман мешавад. хуб дар видеом лайк монед ва то курси css дар панел худо хайр.